مارکیٹ وچ جیڑا سموسا، چکن سموسا آ، جی، جی۔ 50 روپیے یا 60 روپیے سیل ہونا پیا، تے اساں کوشش کیتی کہ 30 روپیے سیل کراں۔ اس نے تو علاوہ اچھا، چکن سموسا 30 روپے۔ جی ہاں۔ ماشاءاللہ۔ جیڑا سادہ سموسا آ، او گیا مارکیٹ وچ 30 روپیے سیل ہونا، اساں 20 روپیے دینے پے۔ ماشاءاللہ۔ تے پکوڑے جیڑے نے، او سیل ہونے پے مارکیٹ وچ 600 روپیہ۔ جی، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے میں تکنے سارے دوستاں بھیناں بھرا کی السلام علیکم۔ اس بعد امید کرساں دیکھنے سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ امید کرساں کہ تساں رمضان ٹھیک جانا ہوسی، روزے ٹھیک جانے ہوسن۔ اس بعد اج سپیشل ریکویسٹ سی جناب حافظ اسحاق صاحب نی، جیڑے کہ HFC نے اونر ہے۔ تے انہاں تو تساں بخوبی واقف ہوسو، تساں کی پہلے ولاگ کافی سارے بندیاں دسے، میں وی اک ولاگ وچ اتھا انٹرویو کیندا سی جناب نا۔ تے انہاں نی سپیشل ریکویسٹ سی کہ تساں ایسو ساڑے اتھا HFC، تے انہاں کہ اساں جیڑا رمضان نا جیڑے کوئی سارا شیڈول ہے، اس نے حوالے نال وی دسو کہ اساں کیڑی کیڑی چیز میسر ہے اس ٹائم، اساں اگر رابطہ کیتا جائے، اس نی ڈلیوری یا جس طرح وی ہے۔ چلو بقیہ اساں حافظ اسحاق صاحب کولوں مزید پچھنے آں، تساں مزید بہتر دساں۔ اے ماشاءاللہ تکو جی، حافظ اسحاق ہوراں نے اتھا کتنا رش آ۔ بڑے لوک اچھنے پے۔ اتھا حافظ اسحاق ہوراں سیکرٹری صاحب موجود ہے۔ اس تو بعد تکنے ہو کہ کافی تعداد وچ عوام موجود ہے، جیڑے سموسے پکوڑے بک کرائی تے کھنے پے۔ تے بقیہ تساں کی حافظ نال ملانے آں، تے بقیہ ویڈیو وچ تساں کی دسنے آں جناب نا کیا کوئی شیڈول ہے، کیا کچھ اس لے میسر ہے، تے کیا کچھ تساں کی لبھی سکنا، تے کیا کوئی ڈسکاؤنٹ ہے۔ اس حوالے نال مزید تساں کی دسنا حافظ اسحاق صاحب، تے مزید انہاں کولوں پچھساں۔ جی بالکل، اساں موجود ہاں HFC، KFC نے بھائی، HFC، انہاں کول موجود ہاں۔ بقیہ تکنے ہو کس طرح رش ہے ماشاءاللہ۔ کافی تعداد وچ لوگ بھی اتھا موجود ہے۔ ماشاءاللہ بڑا سوہنا انہاں نا سسٹم ہے۔ HFC آلیاں نا پیزا بنانے، برگر بنانے، تساں بخوبی واقف ہوسو۔ رمضان وچ انہاں کول کیڑے کیڑے آئٹم ہے، او مزید پچھنے آں جناب حافظ اسحاق صاحب کولوں۔ جی بالکل ناظرین، ساڑے کول موجود ہے بڑی پیاری شخصیت جناب حافظ اسحاق صاحب۔ تے انہاں کولوں باقی بقیہ پچھنے آں معلومات، کیا کچھ بنانے یا اس حوالے نال، رمضان نے حوالے نال۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال نعمان صاحب، ٹھیک ہو؟ جی الحمدللہ، تساں سناؤ، سب ٹھیک ہو؟ دعا، دعا جناب۔ اچھا جی حافظ صاحب، سب تو پہلے اے دسو کہ تساں رمضان وچ کیڑی کیڑی چیز جیڑی ہے او بنائی رہے ہو؟ جناب، اساں مثلاً کل تو ہی، اجا تو ہی سمجھو شروع کیتا ہے کہ جی۔ پہلے اساں کوشش سی عوام کی ریلیف دینے نی۔ جی۔ تو او اساں پوری الحمدللہ کوشش کیتی۔ باقی پتہ کیا ہوسی، مارکیٹ وچ جیڑا سموسا، چکن سموسا آ، جی، جی۔ 50 روپیے یا 60 روپیے سیل ہونا پیا، تے اساں کوشش کیتی کہ 30 روپیے سیل کراں۔ اس نے تو علاوہ اچھا، چکن سموسا 30 روپے۔ جی ہاں۔ ماشاءاللہ۔ جیڑا سادہ سموسا آ، او گیا مارکیٹ وچ 30 روپیے سیل ہونا، اساں 20 روپیے دینے پے۔ ماشاءاللہ۔ تے پکوڑے جیڑے نے، او سیل ہونے پے مارکیٹ وچ 600 روپیہ، جی۔ اساں 480 روپیہ دینے پے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اے اساں نی کوشش ہے کہ باقی پیزیاں وچ بھی اساں کافی ساری ڈسکاؤنٹ کیتا وا، پیزے، زنگر برگر، جی۔ مثال طور زنگر برگر جیڑا 280 روپے آ، 250 کیتا وا۔ جی۔ پیزا 1450 نا یا 1300 نے ریٹ ہے انہاں نے، او 1200 کیتے وے۔ ماشاءاللہ، اے ساری رمضان نی برکت ہے۔ جی، رمضان نی وجہ تو انشاءاللہ تعالیٰ عوام کی ریلیف دیتا تھا، اور کوشش کرساں کہ پورا مہینہ اس طرح رہے۔ اچھا، اس تو بعد اے آ کہ اساں تساں ایڈا زیادہ ٹائم نہ گھننے سے، اے اساں کی دسی اوڑو ساڑے، خاص کر ساڑے چھترو نی عوام کی، یا تساں نے جیڑے اے پوٹھا سیاہ جیڑے بھی ہے، انہیں کیا پیغام دینا چاہسو؟ انہیں یہ دسنا کہ جناب اچھو، کوشش کرو کہ 3، 4 بجے اچھو۔ اس تو کیا کہ دیگری تک سارا کم جیڑا ہے نا، کلوز ہوئی جانا۔ اچھا۔ تے کوشش کرو تے، پر اساں کل تو کوشش کرساں کہ سامان زیادہ لاں۔ جی، جی۔ تے اے پھر بھی کوشش کرو کہ 3 تو 4 بجے جی اچھو، اتنی دیر جی سارا کم جیڑا ہے نا، کلوز ہوئی جانا۔ اچھا، اگر کوئی آرڈر کرنا چاہتا ہے؟ تو جناب انشاءاللہ پہنچسی آرڈر، کیوں نہ پہنچسی۔ اگر اپنا نمبر ایک باری دسی اوڑو شاید۔ جی، میں دکان نا نمبر ریپیٹ کری اوڑنا، 0301 8134326۔ 326۔ تو اگر آرڈر کوئی کرنا چاہے تو کہڑے ٹائم پر زیادہ بہتر ہے؟ تے میں تو نا پہلے آرڈر اساں کی ایڈوانس بک کرائی اوڑو تو زیادہ بہتر ہے کہ اساں لکھی کناں تے آرڈر انہاں نے سیفٹی کرن۔ بھائی اگلے دن او تیار ہوسی۔ تیار ہوسی۔ چلو انشاءاللہ جی، اساں خود بھی کوشش کرساں، ماشاءاللہ اے تساں جا ریلیف دینے ہو پے، اساں اپنے عوام کی دسنے ہاں جی، تساں انہاں لازمی اچھو تعاون کرو، اے تساں نا تعاون کرساں، ریلیف دینے پے۔ حافظ صاحب رمضان نے حوالے نال دسیا تساں کی، اے پوری ڈیٹیل دسی اوڑی ہے۔ تے تساں مزید اے آ کہ انہاں نال رابطہ کرو، آرڈر انہاں کی دیو۔ ماشاءاللہ کئی واری ہونا کہ بندہ افطاری وغیرہ کرانا، چلو جتنا ہونا اتنا تھوڑا لیس ہوئی جائے، کوئی ہور چیز یا ایکسٹرا بندہ زیادہ چیز چائی کنا، تے اسے چلو کچھ نہ کچھ بچت ہوئی جاسی۔ جی ماشاءاللہ، اتھے حافظ صاحب کول رش تکی تے اس گل نی بڑی خوشی ہے جی، بندہ تاں کچھ کاروبار کرنے آلا ہونا چاہیے نا، او کسے وی فیلڈ وچ چلا جائے، اس وچ او ماشاءاللہ کامیاب ہونا ہے۔ تے حافظ صاحب بڑے محنتی آدمی ہے، تساں پتہ ہے کہ اسٹیج وغیرہ بنانے ہونے سے، لیکن انہاں اس کم نا آغاز کیتا تے ماشاءاللہ، ماشاءاللہ جی، بڑا الحمدللہ نا کاروبار بڑا زبردست جائی رہیا۔ اساں خود وی تکنے آں، اس وقت تک کتنے زیادہ اتھے رش ہے۔ عوام عصر تو بعد کافی زیادہ دسنے کہ اساں کول بھائی پوری نہیں پینی، اتنے زیادہ بھائی آرڈر ساڑے کول آئی جانے کہ اساں کی مال پورا کرنا بڑا مشکل ہوئی جانا۔ آخنے مطلب یہ کہ بندہ محنتی ہونا چاہیے نا، کاروبار کوئی بھی ہے، اس نے اپنا نام بنوائی کنا۔ جی بالکل، تے اتھے HFC ساڑے بڑے پیارے بھائی ہے جناب محمد ادریس صاحب، تے انہاں وی ایک یوٹیوب چینل بنایا وا، تے میں آکھساں کہ تساں انہاں چینل کی لازمی وزٹ کرو، چیک کرو انہاں چینل کی۔ باقی بھائی ادریس کول پچھنا انہاں چینل نا کیا ناں آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ بھائی ادریس، کیا حال ہے؟ جی ٹھیک ٹھاک، شکر الحمدللہ۔ اچھا، ساڑے تکنے آلے دسو نا کہ تساں نا یوٹیوب چینل نا کیا ناں آ؟ ماڑے چینل نا ناں ادریس کشمیر والا ہے، تے فی الحال جا میں کوئی ویڈیو اپلوڈ کونی کیتی ہے۔ اچھا۔ کوئی کم از کم مہینہ ہوئی گیا ہے۔ ٹھیک ہے۔ کوئی اپنی مصروفیات سن اس وجہ تو، تے انشاءاللہ رمضان تو بعد پھر کوئی ویڈیو شیڈیو اپلوڈ کرساں۔ صحیح۔ اچھا، رمضان وچ پھر تساں ریسٹ ہی کرنے ہو پے؟ جی ہاں۔ اچھا، باقی تے حافظ ہوراں کیا دسو کہ ٹھیک ہے، مال ٹھیک تیار کرنے؟ حافظ ہوراں ماشاءاللہ جی، اگے وی اساں کھانے نے پیزے شیزے تے ماشاءاللہ کم شم چنگا ہے نے۔ جی۔ تے معیار وی چنگا ہے نے، تے جیڑا کچھ چیز کھاؤ تے پتہ لگنا کوئی چیز بنتی وی ہے۔ بنتی وی ہے۔ بالکل جی، حافظ صاحب، اساں اتھے آئے آں، عصر تو بعد میں آیا آں۔ میں انہاں ٹائم دتا سی کہ تساں عصر تو بعد اچھنا۔ میں عصر تو بعد اتھے آیا آں تے لیکن انہاں کول مال سارا ختم ہوئی گیا۔ کہ اتنا زیادہ ماشاءاللہ انہاں نا چلن ہے کہ عصر تو بعد میں آیا، عصر فوری پڑھی تے اساں آیا، لیکن حافظ صاحب کول جتنا وی مال انہاں بنایا سی، او سارا لگی گیا، انہاں کول مال بالکل ختم ہوئی گیا۔ میں وی آیا سا ہن گھننے واسطے سموسے پکوڑے، تے سنیا کہ تے آئی کوئی وی نہیں، ختم ہویا اس۔ اے تکو جی، بالکل، تے گاہک وی دسنے پے کہ اساں آئے ساں لیکن کونی موجود۔ تے جی۔ ہن ماڑا دل لگا جاں پوٹھے آلے پاسے، آنے چون ترے کوئی بنانے۔ اچھا، اچھا۔ اتھا کوئی سامان والا ہے۔ ٹھیک، ٹھیک۔ تے اساں حافظ ہوراں لایا سی فیس بک پر وی تکیا سی تے، جی۔ پر اتھا آیا تاں کہنے ختم ہویا او سامان۔ ہن حافظ ہوراں جرمانہ پایا جاسی، تے پھر انشاءاللہ اگے تکنے آں۔ صحیح۔ مہربانی، بہت شکریہ۔ بالکل ہے، انکل صاحب ماڑی بیک سائیڈ ہے، تکنے ہو پے، اے بالکل اے وی نورے کرنے پے۔ حافظ صاحب تساں دسنے تو کہ سموسے رکھساں، اساں آئے تو سموسے ختم ہوئی گئے۔ تو کچھ جدوں ریلیف ہونے آ تے عوام اچھنی ہے، اساں وی آخنے آں کہ ساڑے تکنے آلے، کیونکہ مہنگائی نا دور ہے، تے اساں آخنے آں کہ تساں اچھو انہاں کول، انہاں کی آرڈر دیو، ماشاءاللہ تساں کچھ نہ کچھ بچسی۔ اے تساں کی ریلیف دیسن۔ چکن سموسا دسنے کہ 30 روپے سادہ، اساں 20 روپے سیل کرنے آں، پکوڑے چ وی ریلیف دسنے۔ تے بقیہ اے پیزے وغیرہ چ وی دسنے، اساں ریلیف دینے آں۔ تے تساں لازمی جیڑا ہے نا انہاں نال تعاون کرو، رابطہ کرو، انشاءاللہ تساں نال تعاون کرسن۔ باقی اے ہے کہ تساں کہ میں امید کرنا کہ اج نی ماڑی ویڈیو تساں پسند آئی ہوسی۔ ایہہ جیاں مزید ویڈیو تکنے واسطے تساں اپنے میزبان نعمان شوکت دے چینل کی سبسکرائب کرو، لائک اور شیئر کرو۔ اساں انشاءاللہ ایہہ جی ایک نئی ویڈیو نال ملساں۔ ہن اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت۔ اللہ حافظ۔